دلن ۾ شعلا اٿيا آهن، اڃا برپا ڪائي قيامت نه ٿي آ، اڃا ڏينهن محشر جو ٿورو پري آ، اڃا تائين يزدان يزيدن کي ڪوٺي عوامي عدالت ۾ آندو ئي ناهي، اسان سر سجائي اڏيء تي رکيو آ، چون ٿا ته قاتل واندو ئي ناهي، چون ٿا ته رهزن واندو ئي ناهي. وفائن جي بنجر بدن تي سدائين رڳو پٿرن جي بارش رهي آ، اها ئي اوهان جي نوازش رهي آ. زمانو ته زخمن کي به گلزار چئي ٿو. اها ئي ستمگر جي سازش رهي آ. اها ئي اوهان جي نوازش رهي آ. نه بادل برسيا نه ڪي ڦول ترسيا. گهٽائون هميشه گريزان رهن ٿيون. اسان جي بدن جي زخم کي ڇهي ويون. هوائون هميشه پريشان رهن ٿيون. اسان جي مقدر اها جوڳيء جي پگهري، پگهري به اڀري. جنهن مان به پيار جي پنجڪڻي ڇڻي وئي، هوا تيز آئي ۽ ضايع کڻي وئي. اسان جي نصيبن جا ٽوپا ئي اجڙيل، اسان جي ته پيرن ۾ زنجير وچڙيل. خزان جا موسم سان نگري سان ناتا صدين کان ئي سلهاڙيا اچن ٿا. اسان جا ته قاتل ولاڙيا اچن ٿا. اهو سنڌ ساڳي، اهو درد ساڳي، اهو ڪنڌ ساڳي، اهو ڪات ساڳي، اسان سان اڙي زمانا اهو انڌ ساڳي. جڏهن ڪنهن به ڌرتي مٿان دانهن ڪئي آ، اسان ته مٿي کان مٿي ٻانهن ڪئي آ. حسن جي هڳائن نه روڪيو اسان کي، انهن جي ادائن نه روڪيو اسان کي. ڪڍيو جو بيوفا بدن ڀاڪرن مان، ڪنهن ڪومل جي ٻانهن نه روڪيو اسان کي. لڙياسين ته لشڪر سان لڙندا رهياسين، مئاسين ته پنهنجي مٽي ۾ ملياسين. نه ڏيهان ڏلياسين نه راڄان رلياسين، جڏهن لهوء مان لال ٿي ويو بدن آ. اسان خون پنهنجي جو پاتو ڪفن آ. اسان کان پڇين ٿو اڙي او زمانا اسان جي محبت اسان جي عبادت اسان جي رياضت اسان جي شناخت ته ٻڌجي ٻڌي تون سگهين ٿو سڄي سڄي سنڌ سجدي جي لائق رهي آ وڃي پنهنجي فتويٰ فروشن کي چئجانء چرين چنڊ کي چمي ڏئي ڇڏي آ چرين چنڊ کي چمي ڏئي ڇڏي آ.